ایران ءِ تاریخ ءَ مطالعہ بکنے، اولی حکومتی بیتا میڈسٹانی۔ ماد گوشنت۔ ماد بلوچی زبان ءَ میدا گوشاں۔ ریجنل انٹیگریشن ءِ واستہ جیوگرافیکلی رول ءَ پلے کن۔ دومی نیمگا ہما ریسورس ہستاں کہ فیوچر ءِ انڈسٹری ءِ ریکوائرمنٹ ءَ آ ہم بلوچستان ءَ سک باز ہست۔ منی علاقہ باز بیکورڈ ہے نا۔ اگر آ لوٹاں کہ اے علاقہ دیما برو، آ دگہ علاقہانی برابر ءَ بے تو ایشانی مردمان ءَ زیادہ اہمیت بداں۔ بلوچستان پاپولیشن وائز اگر کم ہے تو آئینے رائٹس تو مئے آئین بھی اجازت دنت۔ پہلا اشاں مزد جو ہستیں، آ صوبہ مہلوک ءَ رسگ لوٹیت۔ ہمے مردمانا ما کارمرز بکنیں، استعمال بکنیں، ایشانا ٹیکنیکل سپورٹ بدییں، ایشانا ایجوکیشن بدییں، اور اے مردم جو ہستا چونکہ مقامی ہیں، اے مئی صنعت توکا، مئی انڈسٹری توکا زیادہ مددگار با۔ کسی بھی پورٹ کے، انٹرنیشنل ورلڈ کلاس پورٹ کو بنانے کے لیے آپ کی ہنٹرلینڈ ڈیولپمنٹ بہت ضروری ہے۔ کسان اسکیل ڈیولپمنٹ پروجیکٹ نظر آئے گئے، ہمارا ووکیشنل ٹریننگ، ہاسپٹلز ءِ گپا جنے، پورٹ ءِ گپا جنے، ایئرپورٹ ہم جوڑ بہ گئے۔ تو اے ایکٹیویٹیز بہ گئے، بلے بیسکس ہاں جو ریئل بینیفٹ ہیں، آ ہما وہدی بیت کنتیں کہ اے درائیں ایکٹیویٹی کلمنیٹ بہ باں انڈسٹریلائزیشن ءِ تہا۔ اے روٹس کہ استیں، الٹیمیٹلی کایاں گوادر ءَ یکجا باں۔ ایشی تہا کہ استیں مئے معیشت، انفراسٹرکچر، آئی تہا کہ استیں براڈ بینڈ کنیکٹیویٹی بھی، ایجوکیشن بیتے، پاور سیکٹر پروموشن بھی، منرل سیکٹر ءِ کہ استیں ڈیولپمنٹ بیتے۔ اے انسانیت ءِ واستہ باز ضروری انت، اے مردمانی بیچ ءِ تہا ہارمنی کریٹ کنگ ءِ واستہ باز ضروری انت کہ آرٹ کنیکٹ بہ بیت۔ تو یہ انسانی تاریخ ءِ یک باز مزنیں کہ استیں ٹریڈ اور بزنس کوآپریشن ءِ پروجیکٹ ہے۔